الزلفلون الزلفلة تاع قبايلي تيفي تذويل تبوساكي ديوث تمطوث إديار زنغورنا ديوث إقلان تمغناس ميليتونت أسوسياتيف أنسينيونت تفكا أخوذينس إي تقبايليث إي لا بروموسيون نت تقبايليث إي لا بريزيرفاسيون نت مسلايث تقبايليث ليدونتيتي أكو يدلس أقبايلي يدلس أمازيغ ثورة تكتف دي 2025 عفان شتني على دنا مسلاي الساقية أكون جا أتسيسين مخونوية أتكمل أد مسلاي نتاثا في منيس تاقيد مسا سامية ولد عمرة أسينا أزول فيلم أسو في اسمها القبيلة تيفي الزفلة اللي مرتي ميتعرض زول أكوي وذي تبعا تقبيل التيفيس الفرح دا مقراني يدلي غاسكيني يدون لأن مرتي مسامية نوكنس الفرح دا مقرانة ساقي يمثل اللي ضيارانا دي قبيلة تيفي يعني الفرحة طاسي مثل قبلوض عدا روض إي لانفيتاسيوننا سمية وقبل نبدو اسكو زمر ذاك كيا دمسلاي شطوح فيلم يمسفليدن وكنا الزرن ذنتكم هذا تحكوا شطوح بوانسيكم عندي ستعيشيض باش كذا وليني مسفليدن ذنتي سمية ولد عمار ولا روان وفت يعاركنا المسلاية في منيو دونك سمية بن سالم ولد عمارة تمت تقبيلي دابور نجيها لا فالي دو لا سومام نوقفو كرغد دينا ميد 11 اسكواس ديال العمري ومن بعد روحها سوقفو ومن بعد ميدي مغورغا كاين شي طوح نروح ثوفيرت أني دان إغريغ دي ليسي أني دان يغالغ تسلمت نتمازيغت دوك سكواس 95 donc je suis pionnière de l'enseignement de Tamazight. Après l'année le boycott scolaire وغلطت سلمت نتمازيغ سكواس 2001 دونك راح هذا فرنسا اني ذا كمل غابريديو ثم دورتي ماشا لاصليو تقبيليتيو طفقت جوزيسن كملت نغف يدلس نغف ثثليت نغف كنيك السعون أمكن صندوق مضال أكنك أدي ديرن أمنو ثنين أمياب دونك تثليت النغ أتيلي أمتث أمثياب ونبغى لا تيلي أخير متثلين يظن نبغى أتيلي أمتث أمثياب سمية ذي 2025 ثوريض في الكتاب ثقية سماضاس غران داريان وقبل هاد المسلي فلس اسكو زمر ديني اي غار غران داريان ذا شو ذا المعنى سي شي ميد وكي ذي سمي استختار ذي كتاب ثقيل زرد كنيكا ثاروق احسب يا ربي يسهلي كنا ثاروق اكثر من وين يقعر يسمسك نزلنا في التدخيل وذلي ساكيني خاطر شي تمسليت في باطاس نتغاوسي وين صافي chaque fois زدنا في التيتر on l'enfermait dans le titre donc il fallait un titre qui va pas l'enfermer dans un seul sujet donc nous Fayez de Grande d'Ariane Guinée on avait travaillé avec l'Armatan donc أشغر donc des تزوارة les graines زريعة c'est la vie c'est la transmission زريعة كل ما تشمرت الوكالة أدفك أدخلف أشاك فوا أدخلف لكنك c'est à l'infini et après Ariane اليوم تمتص من la mythologie grecque donc Bébès
يتفديون الوحش يقريث ريون اللابيرانت يقريث ريون اللابيرانت كل هكا كاينة 6 اسكواس ناقل كل اسكواس سقاب ديجونر داخل سينا راحت تفهم من بعد وغالمد جامي تفن دبريد نسنا كني ادو غالم أنا جامي تفن دبريد نسنا كني ادو غالم ميد اسمي اديوسا تيزي يعجبس اغيانا كينا دونك كني اديو غالك نوتي تتسارى الوحش الناعم شغل خدمت في كياس السلاح ينس انا في كياس يون الخيط زكواغ ثيوي بس ومن بعد ديوغال ديال فبريدي سكن ديوغال ام حكيت ان اسمس نكوني القبائل اسمها اكزا اسمس إضغاغن إملال توت لون دو سون شما بريوغال يفد بريدس دونك هذا كاين وريخت دون ان بوت دو ترانسميسيون باسكو اشكون الا واساني وريخت باش يمانيو باسكو كنا زرخ ومية زرخ سوان سيدو سير زرخ سوان سا ان دي الدور ماشي وكيني مشطحنا كيني الراو يستبان نجيما نغ اسميس لولند كتمورت نعم لولند كتمورت فرنسا إلا قاد زرن سوان سانت كاني مولان نسن دونك إلا قاسن الخيضة كيني لكن مشي تجبدنا تزرن مشي عاشن مولان نسن مشي عاشن جدود نسن. Donc c'est dans un but de transmission. Et je dis ce fil-là, j'ai tiré sur le fil des souvenirs. أكني أدارو livre guinéen. Et à quel moment يستنيض إلا قثارو إلا قد حكو تحكيتيو صراحة يالتي كنت نجمع كويتا كاينين كوني فات لي زادولت جي روماركي بلي يالي وندقنا يحكو توجور كانت حكاية مواسمي قلا مشطوح شفاق جيدا 97 سنة ما تنزار دينا اسمي اللي اختار مشطوح تحكو غاسا كني شفاواتي نس لي بلو ريسونت روح نتا سو سون افاسي دو سا تيت كني شفاوات نوسميت لا مشطوح سو سون غرافي دون سا ميموار دونك تحكو يارد سميت لا مشطوح تو سا et donc je me suis dit que cette période-là de l'enfance, c'est une période qui construit. يتبنوا la personnalité نومدن. Donc, nous de شو يقفنا la personnalité non. Ça fait chaque fois, je retournais dans des souvenirs, dans des souvenirs et tout ça. Après, des amis, la famille, كلش بعد قالني chaque fois شو قالوا نتستاروا ظهرها. ناس كنا لغة قلقبي نحكو ثني دمي أبخي ناس نكون يدرس نغتو ثلاث نغ قيم أطس ثلاثنا باغ اكزومبل قيم تسيماويت أطاس دونك قريب يخترح دونك لي سوفينير كيني داغ كاسا كيني لي غازكا ولا شي صافي إلا قات نارو أكني كتني دافن وإذا راد ياسن ومن بعد donc c'était dans un but de transmission. Justement, أطس les scènes d'enfance يتحكي ماذا لي بيتي زعما ماذا يدعى 10 ياكل أطس ديك السن تصاينت مليح دونك من يساقي اسكو لا اون سين نا اون هيستوار كي دغ الساقي ثوري تقيم من داك هذه البالي صاي كيما كثرتيا لن تتصل après
إلا تاطاس يسميس اسمي نتوحبس خامت وخام جدي كثمغرا خاطر راش مشطوح تديرونجيني مقرن دونك تحبس نغلق المتخامت وبعد نقود البلا البقلاوة نشا كويت وبعد نغني لك صيد ثقيلة مي داش دغني سميس ثورة كيجيني ما تخمم يوث ريون كلي سوفينير كينيا اسمي إن لا اسمي نروح نزار الماجيسيان أعزم كليكول يعزم شحال من حوايج وكلش الحاجة تصراغ ومن بعد تفاغ ماكنو ثرغارة وكلش الحاجة تقزم ومن بعد هاد السيارات تكولي دغا يدمد كل سيكاريت داخل مطبوط يقزمي طون دو ومن بعد يارات un seul morceau et tout ça. Après, quand il a fait un accident de voiture, الطوموبيل سكوت تكروش اباري كوني توري نويصد الصح داع الزلي ريباري. نروح نقارس عزميتي نتا غزير الى وين موك زميرة Et c'est là qu'on rentre aussi dans le monde des adultes. On se rend compte que la vie, elle est plus compliquée que ça, que la vie, elle n'est pas magique. Ouais. نولد مام تصن الجيران كارتيي اما كني نحولفا لكني لونتوراج ني من تدرت تيديرنك داخل قذل ساكين اسكو سيتي طون بوت وكني فير فيفر لي فوازان لا فامي دي قذل ساكين خاطر زيتنا يابي لا سيلول فاميليال نتيدير داخل الكوخام نتيدير داخلني اون سوسيتي زيتنا كل ما نفغ الجار نتقدرت ما إلا غدني ناغد دوسخ من روح ويد كرانا روح غيد كرانا سميسا نروح نتا سوال اكني نتا غوالي باباتنا غنا كيماتنا غنا عميتنا لو فوازان كيف il avait presque, je vais pas dire le même statut, mais presque le même statut. Donc on avait une vie familiale et une vie sociétale, la société. Et donc tous les voisins étaient importants. Ils avaient leur rôle dans cette société. C'est même ما يلي ان فوازان يسوغ فوق شي مشطوح كي نشفا نتاكوذ بلوس ماشي الفوازان يتاكوذ بلوس نتاكوذ ما دي سوغ فلنا باسكو لو كان هذه زارني ما ولنا ثروي فلنا دونك سي بيرسون اجي مقرف لا الا قات نقدر الا قاسنا غوال يعني ما يسوغ فلنا دونك نخدم بيتيس صافي انتو بوني دكو خامنا كلي ونمشي تربي الدريس دونك سي فري مشي دني غيكي زيك c'est une grande famille. C'est-à-dire, ويكتش مروة ويفرقيني ساعة كذوا chose qui a changé depuis malheureusement. D'ailleurs الوقت اللي نكون اسمين بلادي مشطوح نكشتي مكواري خامن خاطر ديجا خامن وتقفلنا الساروت تقولتي دارت تشمض نكشتي مكويت الجيران نكشتي مكويت يا خامن. Je pense que ثورة تبدل التسويع إلا قد تفضل غادي تفضل رونديفو كنستيو التليفون ما داسا فوالا اكزاكتومون تمسلاي داغني في تمطوط في تلاوين تدرت الوقت ني لا سوسيتي وتفغ نتارا كي نبغانت وخدم نتارا وساعه نتارا الدروات فواياجين توحدسنت أطاس لي زانتيردي يتساعد مطوث ديال لا سوسيتي يعني امشي تتعايشين تنشلاقي اسكو لي زانتيردي ياكي قبل انت
الفغي نسنت نا اون سيلونس الغوفوز نشتني الكونتست نشتني اون سيلونس مشيت يحكوا يا نمشي تسيدي يدرم لا بيريود ني En fait, parce que pour elle, c'était normal. La société, c'était comme ça qu'elle fonctionnait. C'était normal. إلا قد صات باللي عقبو ماشي تدار. دونك أمشي تدير دي مدينتك تمش تحت أمشي تدير دي تدارت ماشي كيف فمطوطك تدير تدارت elle a plus de liberté qu'une femme qui habitait dans cette petite ville. أشغر خاطر كتدارت الغاشي قويالاس كان تقدر تقفل فينالمون الغاشي ميوسانن صافي تمطط تحر تالا تروح للخلا يبدا لنا كي تتماكر سنيثن soit c'est des personnes de la famille, soit c'est des personnes de الجيران voilà mais ميوسانن في الغاشي من كنا كتدار قفو qui était une petite ville خاطر تسويق ندارو قفو تسويق ندارو قفو تروح ندار سبيطار تروح ندار طبيب تروح ندار الدونتيست دونك دوكو لان اتصني براني ندي تسن الرئيس سي peut-être ça qui a fermé qui a enfermé la femme à la maison. C'est peut-être ça qui a enfermé la femme à la maison. Et en plus, la France, il y avait une caserne. Ça fait un lascar d'arni. Après, il y a eu l'évolution. أنا داكشي من دوامن الوخام دونك تلاوي حوايج نتاعنا غادي نروح نترثالا حوايج نتاعنا غادي نروح نترثالا غادي فهمتنا دونك سي كيلكو شوز كي ديفونو نورمال بوغ ال شغل انا كني قبلنت لو صوغ مسنت هكا كيني يما وخا متفغرة تمطط الجيران كيف الجار هنا كيف donc elles étaient résignées les femmes elles étaient résignées à vivre de cette façon-là كنا dans le mode de fonctionnement نسنت تمسلايض ميم في يا يو ان غالا انا راكن ملكه دمران اني ذا دير كازن كان يروحن في لوين وساعتين طلوا روحن طلوا كي تصمتو في يغنن غنانا فوالا dans notre esprit d'enfant on n'a pas دينين نبدا غني نتحوسو المحياف قال سميك علاش تروح انت شنو تروح انت كنتو تصمتو دي غنين وي دونك اسمي تغنى ملكة دمران قبو le public il était masculin il n'y avait pas de femmes qui avaient été donc c'était pendant les années 80 ثورة كينا ولا صافي تبدل السوايع mais كنا غتبدل السوايع il a fallu qu'il y ait des femmes qui cassent le tabou روح انت les concerts guinéens فهمتي دات خدمت فهمتي donc ça veut dire غاس elles étaient résignées mais والقبيل نتاعها لو سورنسن ça veut dire ثيمات وقغرانا راه يلي سالته في كنيكات صغار ثيمات وكفرنا راه حانوت انا سميت يلي ستجا تروح اين يتدار نتاف يلي تبغى راه تدار باغي ايش ميني كمل اولي ايش مينا كل مومون يدرس الخبر داكني لي ريغل كي وصحان تاعها شغل tu as commencé à remettre en question كون شتي اسكو دي ما كاينين لي بوتيت في نا لمي في مقروض نا ديجا سمينا تمش تحت خطر نسعيو تجارة تاروميت
تروحوا على السوق، تروحوا على القهوة، تفار، تروحوا دار كتحونا غيمانيس وكلش تيماتين وتروحوا نتلاو في مقالة أشوغر تيما تمطوط الساعة أزرف تفا في زعما تمطوط الساعة زرفت فاغ دونك كيما نيك زرق باللي يافي داغنيك قخام كنت تقشيشين نسعى كيما تنطغم تيزمر هادي فغاك نتيتي وتو بحريع alors que كنت ونتفغرة donc déjà j'arrivais pas à accepter إيواشو نقدر المحيا في غينيا إيواشو نتا ساعة زلت دار واحد زعمالك دمران كينو صغارة شو غار نتا ما ديفاغ جليكول هادي غار القرايين نسو بعد ديفاغ برا كنيش أديورار كنيش سميسن كنتي ونسطوطوش كان قطاق ونزمير أني دايرة ونزمير en fait on avait moins de liberté que les garçons. Oui, oui, beaucoup. Après مني صغريض تفوض tu as voyagé صراحة دير ذكر فرنسا اسكو نشتاقي عرور مخميني تواليت سي ان اكت دو كوراج ناغ ولا ذا كان دايني لاقن سي اون نيسيسيتي خاطر باسكو كاينين كتواشو دينو cet acte de courage-là, c'est pas moi qui l'ai fait. Il faut savoir que déjà, j'étais en terre ici, à mon territoire, كانت ظهرت. Alors que قبون ولاش الليسي إيش كايت نتاع الصيف كنا ظهرت جليسي الصيف ومن بعد إيش كايت نتاع الجزائر كني ظهرت خدمت des études universitaires. Donc on va dire سيدا qui se sont battus nous ثنتين يسماتهم قرانين elles se sont battues pour أكلا ظهرت pour s'affirmer dans le monde du travail, dans la société, au collège. C'était pas facile pour elle. Mais par exemple, en troisième, il fait l'école. Donc, du coup, يسمى كملت غلط مي شفير داك نيك بابا روح اديزار بابا سنيو متقشيش داك نسينا وتستخير على تجي تكمل القرايه تو سا مي نكيني سميت الحق نكيني القرايه سيتي الى قام غار الى قام ماناش متقشيشين نلقى نهار صافي on va dire que ça avait déjà évolué. وتستخير ما تقشيش تقليكو لا خاطر تقض l'âge de voilà un âge adulte. Oui, ouais. Et est-ce que là une femme qui je fais de l'entourage de musique mais là c'est un modèle c'est un exemple pour toi. زعما غادينا كنتي لا وين قبايلين سي دي زيكزامبل يوثي كي ماركينا كاين فام كي تا ماركي bon bien sûr je vais dire Dima elle m'a marqué parce que elle s'est battue pour elle-même, elle s'est battue pour ses filles voilà donc elle était très très courageuse et elle lâchait rien. Donc, ديما après l'Inde, donc qui m'ont marqué, ça m'a marqué, par exemple, Nahmama, c'est تجلت ضرب دلاوي سيمانيس voilà سمغرتني c'est des modèles, c'est des exemples toutes ces femmes parce qu'elles sont d'un courage incroyable. Et voilà, donc c'est pour ça que je dis toutes les femmes kabyles, je les admire.
فوالا سورتو تيلاوين وقغرانا رانا تيلاوين دايوغ ثمت التقبيليت ونقرا لا سوسيتي نغار كاز نتك بنان اخام باغ اكزومبل تمطوسي تمدوث دقان فينيغ سخام باسكو باسكو السعوانيت يرنا السلاي السيما السلاي يرمل سميتي الحق السيما ضرمل ميزيك سواكل نتاتي خدم لنا نتاتيك بنو نخام نتاتيك بنو نخام نتاتي تجديد فوالا اي ساكي الغرم كميني كاسكي ديستانغ تمطوس تقبايليت يقريوسين ذي الغربة. Elle s'adapte facilement au fait. Qu'est-ce qui la distingue? Elle s'adapte facilement. Elle s'adapte facilement et j'ai l'impression qu'elle se dit pas ça c'est pas pour moi, non ça c'est pas pour moi. C'est une battante au fait. ما تدور الغربة تصوت شغل ما كانش elle est bien يسمى ساعة السلاح سوى شو تقابل donc elle s'adapte partout عندها تروح elle s'adapte c'est son pouvoir d'adaptation. وشحو ياري العثبيس ايه هاد نغال ريد الساقينم ثمسلا يضد في الباساج الكوليج سميت فوق لونفون سنينم تروح الكوليج عطا كيني تحكيض ان شونجمون مقرن الشياخ الشيخ ذا مصري يكون يحقران عطا كيني شغالي تحكيض في الكوليج يتبان الشابيتر نيس ذاكني سيتي تري امبورطون بور توا اي غار. C'est le passage vers l'âge adulte. من اللي مشطوح نحسب يا ربي ونحتبر الوقت يتعدى نتمغور فوالا مي une fois qu'on passe au collège il y a la transformation du corps déjà il y a les interdits qui commencent et il y a le temps qui commence aussi. يمانيك نظر باللي الوقت يتعدى دايوغ ما نربح لا سيزيام دا شو يغد تاغن بالكادو قال وقتينو نتروحو كويت الرجال انا كني اسناوي تقرعون الكازوز قال وقتينو مي سمس شو يديون كيني بابا الكادو يوهي ساعه. Donc, je me suis rendu compte que c'est l'âge auquel le temps, il ne s'arrête pas, il commence. On dirait que le compte à rebours commence. Voilà, on rentre dans la vie d'adulte. Et la vie normale change, et c'est des combats quand même. Alors que quand on est petit, quand on est dans une école primaire, quand on est petit, là, au fait, يسمس ديما ولا نغيك تخميمنا لكلش دونك كنا دي مشطوح نقرا مشان سوا نغرا voilà mais quand on rentre dans l'âge adulte on commence à réfléchir par soi-même voilà ثليض très sincère كوينك كنو كيتكتبوا تحكي sans tu étais transparente est-ce que سوسيم ثوار de ça parce que la sincérité c'est une forme de vérité être sincère c'est être vrai donc كاين حملق ثيدت وزمان قرا حكيت الحوايج اكنين لان جبوف اكنين لانت je pouvais pas les travestir دينيغ الحاجه شي بحال كنت شي بحال انا غير مسح كارت أكني لانت وين حملنا ثيدت جو بونس تكوى الغاس ثيد ماشي نقاد ثيدت يسقراحن خير من كذب يسقراحن
Ouais. Donc, du coup, quand on aime la vérité, on est sincère dans ce qu'on on écrit, dans ce qu'on raconte. إيه مثلا نيوك في يد مسلايض داخل اسكو لان ويدي دا عقلني ما نسن داغن اسكو خاطر طاسي تحكيض لي بيتيس تخممتن طون كاشيت اسكو لان ويدي تيغران عقلن فهمن من الميث ضرا وفان ديما ننسن داخلني لا نريد عقلني ما نسن باسكو سي فري كو بدا راكوتي سباون بدا اسماون j'en ai gardé deux. J'en ai gardé deux. Sinon بدا راكوت لا نريد عقلني من إذا عقلني ما نسن عقل ندويا ابري يونيك زدغن قفو ما تهضر في الدرويش انت دارت ما تهضر في تيل كوميرسون في تيل كوميرسون عقليتي زراني زراني وين سميو فات زراني وين زوين يكتزضن القهوة زراني مليون وزرنا لك قبونس il va juste se reconnaître dans cette il va se reconnaître il va se dire oui ومادن كينا دغا مي تحكي حكات في يونو الدرويش j'ai eu un retour qui m'a beaucoup marqué. C'était يوث نتمطط ثغرات أدريسة كين غرنداريان أبري تشكايد لا فوتو الدرويش نسميس تيزوزو ثنين كليدو كده الدرويش ناغي تو سا دونك اسميس محلانيو دونك فوالا سي كوم سا كي سناغ الدرويش نتيزوزو دونك راس نكون الدرويش ناغي نسميس وزرق على جونغو ناغ بوجمع القاعة ناغ اسميس finalement la société elle fonctionne de la même façon partout en Kabylie et que chacun peut se reconnaître dans un événement, dans une situation. شاك تدرت ساعة درويش ساعة شاك فيل ساعة درويش راني ميم ثمطوثني فيه دمسلايض ثمطوث نتسث دركاز ولا كوني ساعة يوث شو كل تدرت ساعة يونا كني وثكني أما كني بوند مول كل تدرت الناس اللي ميم سرسنتني كي دونك سي بور سا كو خربوني على الليفر كي il va se retrouver داخل. Parce qu'à un certain moment, moi, je suis passée par la petite fille pour raconter des choses d'adultes, finalement. Et en fait, j'ai raconté la société, comment elle était. خاطر تيدت نكوني خاطر نغون ساعة الحاجة يجيني نغل الحاجة يجيني نكوني تسيدير لك نكوني يسمس نو فينالمون نو on est comme toutes les autres sociétés qui ont الحوايج مذانا voilà ils sont différents chacun a sa différence chacun voilà إما توليض الباركورين المساكين سيدي عداض يو كان ديت الحقا شو كمي سوهمن شي سوهمن ودا كاع يوث حاجة هكني كونتي تسكنا اسمي الغاد كا راح تداوي مدينة هذا شوت لاكيت البلاستيك اسمي ما غاد مختار داش اسمختايا اسقارا surtout quand j'étais élu et que je devais voter des choses très importantes qui allaient changer la vie de la ville, la vie des habitants et tout ça. تصار قروة سميانة اسمه لا تمشطح تسولك راكت بلاستيك تروحوا عندها قمامة نكت بدون بلاستيك طبعا ثورة تقيم l'hémicycle elle vote des choses et voilà donc j'étais aussi membre du conseil d'administration oui c'est qui انت راهي سي زراس داوات ناس با تسطر كم الطالون زاسك j'étais aussi
dans le conseil d'administration du SMIREC. SMIREC c'est un organisme de la chaleur géothermique قداو القاعة كنيك مدن تسحمون ماشي ستريسيتي ناغ سينرجي سولير ناغ تسحمون avec de la chaleur géothermique. Donc, quand j'étais membre du conseil d'administration, alors il fallait voter le budget. Et le budget, c'était un budget, les chiffres, c'est tellement de c'était des millions d'euros. Du coup, moi, je votais sur les millions d'euros, alors que l'intérieur de اللي يكون متقششين سلكلاكة البلاستيك كتبي دونين تبي دونين كوامان et tout ça. Bah, je savais pas qu'un jour j'arriverais à là. mais إلى قيوفنا حاجة. On ne doit rien s'interdire. وتقال وقلاقارا دنينيو وزمير غارا نغ وقادر أهث وتصوض غارا يون ميلا وقعر بارا ولي زرار ميلا يزمان نغ ولي زمير غارا. Il faut toujours se battre, il faut toujours ne pas se mettre de barrières. الشغل الحاجة يجيني ماشي إنكي داغني إيوياض كان non خاطر وماذا نكيني زمرة وماذا نكيني je peux être élu, moi aussi je peux être voilà avancer dans la vie. Donc c'est pour ça que voilà اسمي الله تخشيشتم شطحت مسينا غيما ايماني ذي لا فرنسا في قرية في القذاري هنا faire le couvent. Donc, bah, finalement, ce n'était pas que ça. Donc, voilà, donc ça. Et j'espère qu'il y aura plein de femmes qui se mettront aucune barrière dans la tête pour avancer dans la vie. Ouais, donc la petite fille, jamais t'imagines d'imaginer cette تعدي ودرارني. Voilà, exactement. C'est pour ça que dernière pendant nous des درار vraiment. Ouais. Et الساقيمي مثلا ذاكني حكاية كينم تنيري فاسن بطاس قمذان ماذا ذيك ميسنن ماذا ذا عقلني ما نسن ماذا ذاك ميسنارا ذا شو ذي حلفاني. سوفيا وتبع شيدنا يعني الساقي مثوالط حكاية كينم تنيري فاسن قمذان أما ذويديك ميسنن أما ذويديك ميسنارا ذا شو ذي حلفاني لو غوسونتين ما تزرد ذاك مثلا الغاشاك أقارن l'enfoncine même qui te croit. Je suis fière. Et puis, une fois qu'on écrit un livre et une fois qu'il est entre les mains d'un lecteur, ce n'est plus notre histoire. Ça veut dire que تفغيا فوس ça veut dire il s'approprie le livre, il s'approprie l'histoire, il s'approprie. Et c'est ça qui me rend vraiment heureuse de savoir que d'autres se sont appropriés le livre. Parce que tout le day, une machine, non, et une vous vous êtes reconnu dans le livre. Parce que ça, c'est la sincérité aussi avec laquelle j'ai écrit ce livre. C'est pour ça que vous vous reconnaissez dedans. Voilà. Donc, le retour qui t'a le plus touché, est-ce que le retour qui m'a le plus touché, le retour qui me touche, c'est quand les gens ils me disent je me suis reconnu de l'actrice, de l'acteur du livre.
Donc, c'est quand les gens ils s'approprient le livre. Mm. Et c'est quand aussi le livre, il procure des émotions. Parce que moi, ça parle de livre. Quand il procure des émotions, assez تحزن تتصاب, euh, c'est là hein, que je suis contente parce que je me dis, voilà, je suis arrivée à ce que je voulais procurer des émotions à mon lecteur, qu'il s'approprie mon livre et que ça soit son livre maintenant. D'ailleurs, ثغرات تشكايد يوم المساج تنيد c'est mon bébé. Donc, du coup, ben, se l'est approprié. Ouais. C'est là que je suis contente et que je suis heureuse. Et le Canada résumé كل نشتاقي en une seule émotion. هذا شرط لي. Euh, j'ai dîner en une seule émotion. Je vais peut-être dire la résilience, euh, le courage, la résilience, le courage, la vérité. Ouais. À la fin de ce livre, enfin, مش à la fin, نظام, et l'avant-dernière page. Après, تنكمل سوق لي ستيفيناغ قبايلي et tout. La page de l'enfance était tournée. Qu'est-ce que alors كي نستقسينو est-ce qu'il y a une nouvelle page qui va s'ouvrir? Ah bien sûr, moi Parce je dis, زاش تقرا كما يوري غادي اللي ساكن قرا dans une vie, il n'y a qu'une seule enfance, mais dans une vie, il y a plusieurs vies. Donc, je pense que une fois qu'on tourne une page, on ouvre une autre page. Donc, on va sur une autre vie. Donc, oui, j'espère bien que, voilà, il y aura, il y aura plein de, il y aura plein d'autres pages. Déjà, j'ai participé comment dire, à une œuvre collective عند نورا كنت شحال يدنا غابريمون هاد لي سنين غادي نز اسمس إذا من داوين هاد خدمة des actions pour les enfants défavorisés et tout ça. Donc je peux pas vous dire plus sur ce projet parce que ouais. il est au stade de projet ماشي غادا كاين كاين زقس voilà. Donc après, et j'espère aussi en lisant Graines d'Ariane, c'est que qu'on retrouve cette dimension identitaire qui est très forte et que j'ai voulu, que j'ai voulu notre identité kabyle qui est très forte, que j'ai voulu transmettre à travers le livre. Et de شو الميساج اللي بغيتي تساعدي la photo de couverture كي تخمم une robe كتفهم تفسر تقندورس كسيوت. D'abord, cette robe-là, moi, cette photo, je suis tombée amoureuse de cette photo. Dans une exposition. Donc, c'est une photo de Farhat Bouddha. C'est un très grand photographe. Donc, on doit vraiment être fier d'avoir un photographe de sa pointure. Donc, d'abord, تقدر نجيداس ستيس donc il se met le message c'est au fait notre société la société kabyle elle est كلشي فضح mais كلشي فرد غني. Donc, derrière la robe, on sait que c'est une robe de femme, on sait que derrière, il y a une femme. Mais نحمل نفر الحوايج نحمل وتنتظم قرارة
voilà, فرح بودا. D'ailleurs, الصوابغ أزول. Et la transmission aussi, c'est une question de transmission et d'identité. Et تقدر كاينة نستيس voilà, elle fait partie de notre identité et puis il faut نتفق تقبايلي ثما. تنميرتي ما سامية عطاس اسكو تساعد أول أنت قرا في دينيض هاث تبغى تساعدي ضا ميساج أيني مهول أولا ثقارة وحمل غارة أولا ثقارة باسكو أول أنت قرا يتذوي تبوا الساقية ماشي ثقارة سي با لا il y a toujours une continuité dans la vie. Oui. Il y a toujours une continuité dans la vie. Et أساكين العسكر ولا شيخ دونك إلا قد نجا زريعة يلهن أردي كني خولا في يلهن. D'ailleurs, je vois la photo de Noro Damara. Je pense que lui, il zara zara يلهن شوف غدا يلهن فوالا أطاسي كتب عن بريديس. نزمر ضغط فكرة كي كاع عبد مسري هذاك شي طاح في اللاس ديالي لكن Je suis très très fière de lui, je suis très fière de l'avoir connu, je suis très fière d'avoir été sa femme. C'est c'était quelqu'un de juste et c'était quelqu'un يقبل يمثل نتا بصح قبيله راه تمثل قبايلي تمثل ليدونتيتينا ضغني نتا يسمسل وصاين ديجا قال كم ثلاثة نغط لانغطس نسكو تيماوي لا توجور اتي اورال دونك قال ثوران ذلاوان تنارو ثوران ذلاوان ذلاوان أنا عدي أرثيرا خاطر تثليت ونتوالو غارا ونتواسل مذارا القرار سدنقر دونك نكوني أورني لي غدويد راتيس نقرن أورني لي غدويد راه ذي نطلن إيروجي كيني غير جان لجدودنا. Voilà, parce que la langue d'identité, c'est des trésors inestimables qu'on doit transmettre aux générations futures. Donc, يضلين تايلا ساكنين ولا شي ثما إنك خدم مازالت دفارس سلام غاطس نويد أردي لنا أمتسا سفلويت بستيلون يصوت يسشم تقبيليت أريخامن يسشم ثيران تقبيليت أريخامن فصوغ ذاك ثورة إمدانا كوزان بلي تقبيليت توارو ثمازيغ توارو مي ذي لوان الناس ما نبداو نتنتارو نقرد ça a la conjugaison, ça a la grammaire, ça a la syntaxe et tout ça, le ration aux arana. Donc pour eux c'était une découverte. Ah oui, تثليث نغط توالو تثليث نغم تثليث نغط نزمر تنالو نزمر voilà. C'était c'est un grand homme et ça restera un grand homme. Oui, j'ai eu beaucoup de chance d'avoir تلويث خسانيس ليرجازنا من تاغي يكدني يكسكش من تقبيلي تسخا من خاص الساقي ولا شي ثمي لوفغينس مازاليت اللي تخميني تكملو تنميرتي مع سامية تنميرتي تقبلوض اللي ديال انا عساقي سلام مشيتي قلت نقالوث سلام مازال الدو غاضب داغن جانفيت القبايليين
داغن تكتفت كتافن سوغ امازون. فرونشمون سندمي مارا باسكو اين ثف مداخلكيا الا وين كوني صدصن الا وين كوني سرون الا وين وندي سمكتين اتصل شغال تغال ما لونفونس تغال ما زرا ذاكني وسندمي مارا هذه نغثن ميرث إكرابون دي قيمن يدنا أرلا وناكي تنميرثي ليكيب لاغيجي ميرثي كلت وستويرا إمحباس نتمر ثقبيليث مسالمة ثيلدي ومعينا أقلا غار ثمانون لي 38 كونداني أمورثي واشو لي نسن يلس مازال أن الحوم مازال أدنا عقض ميال البطل ألما أفرند تنميرثي ودي قيمن الأرسولة ويس نكني دانك بغي غادينا j'ai une grande pensée, une grosse pensée à toutes les familles, les détenus d'opinion. سلام أديس وس أتفغن خاطر نزميرا لا نغوم ونزميرا نغوم يطيج صغار بال دونك سلام أسن الكوراج سلام أما الساقيني غادي ذي لليين أما الساقيني أدالي ثفاث في اللسن بغي غدارني كديني يون il faut croire en son histoire, il faut croire en son identité et il ne faut jamais oublier d'où l'on vient, malgré tout ce qu'on peut vivre de négatif. Donc, أقبيلي غادا قيم دا قبيلي وزمر هذيلي غادينا النظام تنمير ثنميرثي متنقرات إثيكلت النظام ثنميرثي كرا بوينتين إدي قيمن يدنا ألا وناكي قيمة برونشي مات قبيلي تيفي مازالت والي ما مينوس إذا مكاز أرثوفات تنمير